برأيك كونك خطيب، ممكن الكلمة تلعب دور العلاج؟ مهم. وتعالج؟ مهم جدا، مهم جدا. أحد كبار الأطباء في جامعة الكوفة كلية الطب، أنا من عنده سمعت، قال 50% من العلاج نفسي. نفسي شلون؟ من خلال الكلمة. أنت من خلال تجربتك الشخصية وأبحاثك المتعلقة بالهرمونات وغيرها. الهرمونات تتأثر بالكلام؟ جدا. بالكلام. وايد. كلام، أقدر أنا أملأ جسمك بالهرمونات اللي تشعرك بالراحة نفس اللحظة، لا، كلمة واحدة أخلي هرمونات التوتر والقلق تملأ جسمك. كلمة. فممكن الكلمة تعالج. لذلك الله عز وجل يحاسب على الكلمة، لأن ممكن أنا مثل ما أقدر أجرح وأخدش إنسان بها، أقدر أداوي قلبه بهاي الكلمة الواحدة. لذلك الله عز وجل يحاسبني على الكلمة. وممكن أدمر قلبه. بس قلبه لو صحته عموما. هو ذا القلب تدمر، ايش بقى بيه بعد؟